እጁን ወደኔ አንስቶ يقول يا ربي ጌታዬ ያለኝ فأردهما ዝም ብዬ መመለስ አደርጋለሁ ይላል አላህ። መላእክቶቹ ይላሉ إنه ليس أهلا لتغفر له ጌታችን ሆይ ይህ ሰው እኮ ሊማር የሚገባው ሰው አይደለም ይላሉ። አህል አይደለም፣ አንተን ምህረት ማግኘት ያለበት አይደለም፣ በጣም አመፀኛ ወንጀለኛ ባሪያ ነው ይላሉ። فأقول نيجن له ولكني أهل التقوى وأهل المغفرة أنا جن يمهرت بالبيت نين السم مار ميجباو باري عدلم بتلو أنا يدقمو ما مار ميجباين جيتانين أشهدكم أن أنت مسكرون إني قد غفرت لعبدي بارين مرة والله أن أنت مسكرون